سلام كما يتتصنحو تختاتلتن فتوتن حريانوس نيوس زيناتات زعلت حيزنا قريبنا لنا أبنا إلو محابريتانا عزاز وتادراوي كورفانو إدهي بلو جنرالات تقرايون تتنبيرو مالو مبسارس ممعنة حبرا ومرجع ودبات سالساي ويانا تقراين ودبنات إنا تقراين بزملكات أبزوا سمينو معراب تقراي وردان داباقونا بقبن قتلت هتسانا أودست خساسولك أسابات علبات فردون رخيبو مالو زرزر حبريتان لنا نيستراو زتا جنرال تادس وردن منقس فيدرالن بزملكاتون زد حساسنا يوزعبا ايو بريزيدنت دوبا معراب سوماليا كاب سلطانو تقاليلو زي حقاو سدات نزرب فيزا اوغاندا دبوب افريقيا دو زبلو مسرحات زرزر حبريتا حيزنا لنا چانلنا لايك شير سبسكرايب مقبار فلا ما يحرقهم يكبرونا بزرزرو مابيلنا عزاز وتادراو كورنايتي أمارا فانو بهراون قناقي أف بن زبال ود بزنبرا كوماندو فكرو مولي منقست تقربلو ناي سلام تقوعي تقبيلو إدو كم زهاب سراويت مكل خال فيدريا فليتو اتلعلواي وتادراوي أمرا رحا مسخان دما إسران حدن مقابيت كلتشن عصر شومونتا نابلا لبلان كبابيون نابز ركب كفلا سراويت مكل خال بسلام دما تتأنبيرو زلوم كوماندو فكرو مولي ناب سلماو مقسقاس تحرم مملاسو أبزهابو قال نخللا محرانة أنا موزع بزبل مبقاسي قال كون تجمرو تمسرح كن حزب محران نهاجرن كبير حدقا زقالع خوينو كم زرخبو يزحبر زلو بفلايتس تتحاز علامة بوشتاو مقابرياتات بنايتي وتأحيلتات تتأليفو متصنحون تردتي أزازي أم مقلتيو تزنبرا مقسقاس كابتز تحسب اللو علامة وطيو نابحما أبركي كم زبز حيزو تقس كوماندو فقرو كم زبلو نايز التاريخ زي أكل كخون سلازي دلهود اللي تحوحات فتعم كخون سلازي مرتقو ناي منقست ناي سلام تقوعي تقبيل اللخيلو كبلون سراويت مكل خال إثيوبيا الله وكيرو زلو جنرالات تقراي تتنبيروم جنرال قعش قبرا مسراويت حرامريت بوغعي تتنبيروم ازي حدا كابتهم ابق رميت كابسرو عز سراويت تقراي TDF زنبرا جنرال قعش قبرا كاب مقلنا بعد ساباد حرم خيادو حزمستهم حرامريت بزبل قالس زجمرون صنيحهم حيل سلام تقراي تباهيلهم زفلطو نبر بصوتون بمصنبار سروح بوغعي كم زجمرا ترغاغيطو زلو جنرال قعش قبرا ابوان كوينات تقراي بقدم جنبار تسليفهم ابزمكتو امنات عزست حدن تخون عمك الخال تقراي متنخارن وررت حيلتات سممعنات بريتوريا نخفرمون مقدار لعول تراس تتعاو تمرحيو بفلاي أب أقام فرامة سممعنا سراوي تقرايم بأنفته فات نقول لما خداني يمرح كم زنبرا تذكرت على الشعبية ريسام رقيتو عدقرات زحزاب زبل تبعات سمالو مقلاتي وقبل ببزحات سقرت الجنراليو دحر سممعنات بريتوريا عمو مرح تقراي استفترة بوليتيكا ومسحاب نتن ربحان هلونان هزب تقراي تسانيعو زقوم سراوي تون فتنكفو يتانيحو بز مخنيات تما جنرال قعش قبر حاويسو قال أزل سراوي تبسنك زنبرو من حسافل اللين لا حد عمت بزي فرتا أجيرهم سأسيرمون تانيهم الجنرال دحر استفتر لنا يدحن الناس قاتنا بعد سابا دحرم خارو أبقرب أوان مسجات أديس ستاندرد أبز جبروك على محتاج بغزعباك أتعلى إمامون مسراويت حرام ريت ما يمت مبارزة وودم تحاتيتو أي وسن كون زبلي وملا شيبو يخون بر حزم سلعلوت أز سراويت مالتو مس جنرال جبرك زابهر بينا ودن ترو كون ريل جبرقنا جنرال زودو كيروسن كوناري الحلفهم تنشن بمخانا بحرام ريت سرحو كم استجمره تفليتو زرلوم مبسار اسم معنا حابرا ومردد او دبات سالسي ويانا تقراين ودبنا صنت تقراين نمسرته هاجره تقراي زقنع علامه حنقط اخلتين ودبات بنا بتناطل خغبرو زصنحا بهراو قالسينا بزحشه بركي ودابه مسغار وسانت هالو ازوان زطلبو فلي امام قالسن موغان يهون علامه هاجرنا تقراي كون مغبار ني حباره بوليتيكاو تكال مطياش قدن خغبر زلو تغبار مخانو تامينلونا تسرح لزصنحن تخون ازون قدم عمتات زن ودبات ببرك جنبار ناب حدن ممصا وسينن ينزو سنه بجبطنا بتكبار نملوات نزي عمام دسالت ناي حبار كوميتي قيمو ابسراح يركب زو كوميتي مسرتها جنبار زطلبو كلهم حقاون قبولاتن كيدتات تختيلو سرحتو اب مسلا زركب انتخون اكال زسرح دما اب حطير وانا بجبط مسرتها طمر جنبار زوسد سممعنات حبراو مردداي تفريمو بتوسخي اتي جنبار تطايشو ناي جنبار بروجرام تحدادر دنب مريحنت كساب زقوم بعلين هاي جبط سرح كساب زاتو كلتين ودبات ناي حبار عمامات نطيرن بوليتيكاو قال سو وحيدان كقصلا مخانه تفليطو زلوم ابز علت علاو استغبر سممعنات حبراو مرددا بكل قص حدغا زقطم بهراو تግራይ اب معقاب مترنا إلون مقابريا قدامو حيلتا زخونه بوليتيكا تግራይ بمئزازن عبي لوط امور جنبار زدالون تخون بقصالنت دما بهراو تغارو زتاخخبلو ترنع بهراو حيل زغهديو بمخان ونا ابالات እንደገፍትን ክልቲን ውድባት በፍሌን በብሔራዊን حيلታት ህዝብ ድማ በሐፈሻንኩ አደስ በለና በመባል አብ ከይድ ቃልሲ አብ ጎነዘን ውድባት ዘጣይ ሾጥ امور جنبار ከሆኑ ድማ አፍሊጥ ዘሎም
ኣብ ዞባ ሰሜናዊ ምዕራብ ትግራይ ወረዳ እንዳባጉና ብገበን ቅትለት ህፃና ኡርስ ተኸሰሱ ውልቀ ሰባት ዕልባት ፍርዲ ረኺቦም ብመሰረት ቀዳማይ ተኸሳሲ ክብሮም ኣማረ ብሞት ፍርዲ ዓንዶም ገብረስላሴ ብዘይለሉ ብጽኑዕ ማእሰርቲ 25 ዓመታት ከሰተ ደበብን ጸጋይ አብርሃምን ነብሲ ወከፎም ድማ ብጽኑዕ ማእሰርቲ 23 ዓመት ነቢያት ገብረ ዋነስ ብማእሰርቲ 4 ወርሕ ያሬድ ይፍጠር ብማእሰርቲ 6 ወርሕ ዝተወሰነ እንትኸውን 600,000 ብር ድማ ናብ በዓልቲ ዋና ክምለስ ማእከላይ ቤት ፍርዲ ዞባ ሰሜናዊ ምዕራብ ትግራይ ወሲኑ ክብል እዚ እውን ኣብ ምጥራይ ገበነቱ ዞባ ኣፍሊጡ ዘሎ ሚስጥራዊ ዘተ ጀነራል ታደሰ ወረደን መንግስት ፌደራልን ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ዘመነ ስልጣን ቅድሚ ምብቅዑ ምስ ፌደራል አካላት ብምርኻብ ግዚኡ ንምንዋሕ ዝዓለመ ሚስጥራዊ ድርድር ጀሚሩ ተዘታ በንኩ ክልል ትግራይን ፌደራል መንግስትን ዘሎ ውጥሪ ንምህዳእና ብምሉእ ሰላም ንምስጋር ዝዓለመ እንትኸውን ጀነራል ታደሰ ወረደ ንምንዋሕ ስልጣኑ ዝተፈላለዩ ስትራቴጂታት ይጥቀም እኳ እንተሃለዎ ብወገን ህወሓት ምስ ትውድብ ቅርበት ዘለዎም ኣዘዝ ሰራዊት ትግራይን ግን ካልእ ሰብ ንምትካእ ድሌት ከም ዘሎ ፍልፍላት ዝሕብሩ እዚ ጉዳይ እውን ውሽጥ እትخلل ዘሎ ናይ ስልጣን ንሕንሕ ዘረ እዩ ንኣምባሳደር ሕብረት ኣውሮፓ ዝምራሕ ዘተነታ መንጎ ክልል ትግራይ ፌደራል መንግስት ዝነበረ ወጥሪ ብሙጋድ ናብ ሙሉእ ሰላም ንምስጋር ይስራሕ ኣሎ እዚ ምቅስቃስ እዚ ንህዝቢ ትግራይ ካብ ዘለዎ መከራን ፈተናን ብምውፃእ ካብ ኣፈሙ ዝብረት ዝተለቀቀ ሰላማዊ ውፅኢት ከምፅእ ተስፋውን ተነቢሩሉ ይርከብ እቲ ዝካየድ ዘሎ ዘታ ብልዕሊ ህዝቢ ትግራይ ተነቢሮም ዝነበሩ እገዳታት ምልዓል ዓብይ ተራ ከም ዘህልዎ ብዙሓት እንተኣምኑ ካብቶም ቀንዲ ነጥብታት ድማ መኽፋት ስርዓት ባንኪ ቀረብ ጥረ ገንዘብ ስሩዕ ዝርግሐ ነዳዲ ከምኡውን ምምላስም ሴፍቲኔት ናውቲ ቤት ጽሕፈት እውን ዝርከብዎ እዮም ብተወሳኺ ተደርድር ንስሩዕ ቀጻልን መሃያን ሰራሕተኛታት መንግስቲ ምምላስ ተመዛበልቲ ምርግጋጽ ግዛታዊ ሓድነት መሰረት ዝገበረም ውጽኢት ከምጽእ ትጽቢት ይግበር ዝሰለማው ዘተን መጻዓድል ትኽልል እውን ወሳኒ ምዃኑ ድማ ዝሕበር ዘሎ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ናይ ሞት ፍርዲ ዘስፍሕ እማማ ኣጽዲቃላ ባይቱ እስራኤል ኣብ ምዕራባዊ ገምጋም ባሕር ንዝርከቡ ፍልስጤማውያን ናይ ሞት መቕጻዕቲ ምጥቃም ንምስፋሕ ዝዓለማ ከተማ እማማ ከም ዘጽደቀት እንትፍለጥ እቲ እማማ ነበርቲ ምዕራባዊ ገምጋም ባሕሪ ህላው ሃገረ እስራኤል ንምንጻግ ሓሲቦም ዝኾነ እስራኤላዊ ምስ ዝቐትሉ ንሞት ክፍረዱ ምዃኑ እዩ ዝድንገግ ብመሰረት እቲ እማማ ኣብያተ ፍርዲ ፍሉይ ምኽንያት ወይ ድማ ኩነታት መሰረት ብምግባር ኣብ ክንዲ ናይ ሞት ፍርዲ ንዕድመ ልክዕ ማእሰርቲ ክውስና ስልጣን ክወሃበን እዩ ኣብያተ ማእሰርቲ እስራኤል ፍርዲ ዝተውሃቦም ሰባት ውሽጢ 30 መዓልታት ብምምንጣል ድማ ቅትለት ክፍጽማ እየን ይግባአን ዝብል መሰል ምቕራብ ከም ዘይህሉ እዩ ዝሕበር እቲ እማመ ብሃገራዊ ገብናት ዝተፈርዱ ፍልስጤማውያን ጥራሕ ድማ ብወታደራዊ ሕጊ ስጉምቲ ክውሰዶም ሰፋሮ እስራኤል ድማ ሲቪላዊ ሕጊ ክፍረዱ ዝገብር ምዃኑ ትካላት ተጣበሰቦም መሰላት እውን ዝነቕፉ ዘለው ጋዜጠኛታት ካል ሬዲዮን ቴሌቪዥንን ደቡብ ኤፍኤም ስራሕ ዶና ይምባል ኣድማ ካይዶም ሰራሕተኛታት ካል ሬዲዮ ቴሌቪዥን ደቡብ ኤፍኤም 89.2 ጨንፈር ውልቂጤ ብሰንኪ ምድንጓይ ወሰኸ መሃያ ስራሕ ዶና ይምባል ኣድማ ካይዶም ዘለው ወሰኸ መሃያ ከም ዝተፈቀዶም እንትገልጽ ደብዳቤ ወርሒ ተሓሳስ ዝበጽሖም እኳ እንተነበረ እቶም ሰራሕተኛታት ገንዛጊድ በተወሰኸ መሰረት ከም ዘይተኸፍሎም ናይቶም ዝምልከቶም ኣካል በተደጋጋሚ ዘቕረቡ ሕቶውን መልሲ ከም ዘይረኸቡ ድማ ዝገልጹ ኣብታ ኣድማ ኣሳት 57 ሰራሕተኛታት ከም ዝተሳተፉ ተፈሊጡ ዘሎ ዝሓለፈ ረቡዕ ጀሚሩ ብቋንቋታት ኣምሓርኛ የሚኛ ጉራጌኛ ቀቢንሴን ማቅረኛ ንዝሓልፍ ዝነበረ ስሩዕ ፈነወ ተቋሪጹውን ዘሎ እዩ ፕሬዝዳንት ደቡባዊ ምዕራብ ሶማሊያ ካብ ስልጣኑ ተኣልዩ ፕሬዝዳንት ክልል ደቡብ ምዕራብ ሶማሊያ ዓብደል ዓዚዝ ሐሰን መሐመድ ላፍታጋረ ሓይልታት ፌደራል ባይዶዋ ድሕሪ ምቁጻሮም ካብ ስልጣኑ ከም ዝተኣልዩ ትግለጽ ኣብ ባይዶዋ ብዝተፈጥረ ጎንፂ ብውሕዱ ክልተ ሰባት ክሞቱ ከለዉ ካልኦት 25 ድማ ቆሲሎም እቲ ፕሬዝዳንት ካብ ስልጣኑ ድሕሪ ምእላይ ሚኒስተር ፋይናንስ ኮይኑ ከገልግል ዝጸንሐ ኣሕመድ መሐመድ ሁሴን ግዚያዊ ፕሬዝዳንት ኮይኑ እውን ተመዚዙ እዚ ስጉምቲ ዝወስድ ዘሎ መንጎ መንግስቲ ፌደራልን ሰበስልጣን ክልል ምስ ምርጫ ተኣሳሲሩ ዝተፈጥረ ምስሓብ ስዒቡ ድማ ወጥረና ወስኸውን ዝኸይድ ዘሎ እዩ ተኸታተልትን ፈተውትን ቻናልና ሎም ዕለት ሓዝናዮም ይመስሉ ነይሮም ተመሊስና ብኻልኦት ዋናዊ ሓበሬታታት ክንረኸብ ኢና ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ፈላማይ ሕርዮም ይግበሩ